منهنجو اسم مبارڪ به ٻڌي، منهنجو نالو مبارڪ به ٻڌي ۽ پوء به منهنجي مٿئون صلات نه ٿو پڙهي، درود نه ٿو پڙهي، هن کان وڌيڪ اهو بخيل آ. او مسلمان ڀاء هي گڏجاڻي دلبر حبيب جي آ، هيء عيد رسول الله جي صدقي، هي ميلاد منهنجي پرينء جي صدقي، ته پوء اسان جي مٿئون حق آ، هنن ڪچهرن کي حضور جو اسم مبارڪ ايندو آ ته عاشقن جي دل ٺري پوندي آ. منهنجي پرينء جي اسم مبارڪ جي ادب جي هڪڙي حديث پاڪ ۾ مون پڙهيو ته قيامت جي ڏينهن الله پنهنجي محبوب کي سڏ فرمائيندو، ادن مني يا محمد. جڏهن سڏ ٿيندو ته 50,000 الله جا ٻانها گڏ ٿي ڊوڙندا ايندا، سڀ ويجها ٿي ويندا. ڪريم رب فرمائيندو، جبريل هنن کي ڪنهن سڏ ڪيو، هي هيڏي ڇو ٿا اچن؟ حالانڪه سڀ خبر آ. منهنجا الله توهان جو نالو کڻي سڏ ڪيو ته محمد ڪريم صلي الله عليه وسلم ويجهو ٿئي، هنن سڀني جو نالو محمد آ. هنن پنهنجي لئي سمجهيو ته اسان کي سڏ آ، ان جي ڪري هي سڀ ڊوڙندا ٿا اچن ته ڪريم رب فرمائيندو، جنهن جو نالو منهنجي دلبر حبيب جي واسطي سان. جنهن جو نالو محمد آ ته مان ڪريم رب پنهنجي حبيب جي صدقي هاڻي ويجها ٿيا آهن ته پري نه ڪر انهن سان حساب ئي ڪونهي بي حساب مان انهن کي جنت عطا فرمائي ڇڏي آ حضور جي اسم مبارڪ جي هيء برڪت آ. اسم نبيء جي جو ادب ڪندو ڪر ادا اسم نبيء جي جو ادب ڪندو ڪر سائين اجيرو پنهنجو قلب ڪندو ڪر مٺا اجيرو پنهنجو قلب ڪندو ڪر نيڻن تي هي نام چمي لائيندين. سبحان الله. تي هي نام چمي لائيندين لائيندين ته پلئه گنج پائيندين ادا لائيندين ته پلئه گنج پائيندين مديني جي مير سان لنء لائيندين لائيندين ته پلئه گنج پائيندين. سبحان الله. جن به پيار ڪيو، جن به محبت ڪئي، جهنگ جا جانور به حضور جي بارگاهه ۾ وٺڻ ايندا ها. پکي اچي بيهندا ها. پاڻ ويٺا ها، هڪڙي جهرڪي اڏامندي اچي آڏو ويٺي. اڳيئون ويهي وري اٿي، وري هيڏئون ويٺي، وري هن ڪنڊ ۾، آخر اڏامي منهنجي محبوب جي ڪلهي مبارڪ تي ويٺي. جهرڪي پنهنجا درد پئي ٻڌائي، پنهنجا ڏک پئي ٻڌائي، پنهنجا سور پئي ٻڌائي. حضور جهرڪيء جون ڳالهيون ٻڌن پيا. ان پکين سان پيار ڪندا ها. جڏهن جهرڪيء پنهنجا ڏک ٻڌايا، درد ٻڌايا، سور ٻڌايا. حضور پنهنجي جماعت سان مخاطب ٿي فرمائن ٿا ته جهرڪي مدد وٺڻ آئي آ، جهرڪي پنهنجا ڏک کڻي آئي آ، ڪير توهان مان اٿندو، جيڪو هن جهرڪيء سان گڏجي وڃي. موٽي هت پوء پهچندو جنت ۾ گهر اڳ ۾ جڙندو. سائين ڇا ٿيو اها جهرڪي ڪاڏي وٺي ويندي؟ حضور فرمايو ته هن جهرڪيء جي آکيري منجهان هن جو ننڍڙو هڪڙو ٻچڙو هيٺ ڪري پيو آ. هن کي خوف ٿيو ته ڪي جانور ايندا، ڪي پکي ايندا، متان منهنجو ٻچڙو ڪو کڻي وڃي. هن کي پاڻ مٿي نه کڻي سگهي، ان ڪري منهنجي بارگاهه ۾ حاضر ٿي، يا رسول الله، اي منهنجا سهڻا حبيب، اوهان جهان جي حق ۾ رحمت آهيو، مهرباني ڪيو، احسان ڪيو، مان پکيء جي مٿان منهنجو ٻچڙو هيٺ ڪري پيو آ، ٻچڙو کڻي مون کي پنهنجي آکيري ۾ رکي ڏيو. حضور فرمائن ٿا، هن جهرڪيء سان ڪو گڏجي وڃي، هن جو ڪريل ٻچڙو هيٺ جيڪو زمين تي پيو آ، هيٺئون کڻي ڪري هن جي آکيري ۾ رکي. اتئون موٽي هت پوء پهچندو، جنت ۾ گهر اڳ ۾ جڙي. اسان جا محبوب مهربان ها، وفادار ها، پکين جانورن جي مٿان سڀن جي مٿئون ڪرم نوازي هئي. سندن جي ڀيڻ هئي حضرت سيما رضي الله عنها، اما حليمه جي نياڻي هئي. پاڻ ڪريم ان سان گڏ ڪڏهن ڪڏهن جهنگ ڏي ٻڪريون چارڻ به ويندا ها. هاء هاء قربان سندن جي انهن ادائن جي مٿان حالانڪه ننڍڙي عمر مبارڪ هئي اما حليمه ته آئي هئي صرف ٿڃ پيارڻ جي واسطي ۽ ٿڃ پيارڻ جي مدت ئي آهي ثلاثون شهرا 30 مهينا وڌيڪ اجازت ئي ڪونهي ڪا هاڻي 30 مهينن جو ٻار ٻڪريون چاريندو آ ڇا؟ آيو الائي آيو ئي ڪو نه. جنهن جي عمر ئي ڪل 30 مهينا، ٻه سال اڍائي، اهو ڪيئن ٻڪريون چارڻ ويندو؟ ته اها ڳالهه به مستند آ، چٽن حوالن سان ته پاڻ اما حليمه جون ٻڪريون ڪاهي جهنگ ڏي ويندا. سبحان الله. ته پوء ائين ڪيئن ٿيو؟ جيڪڏهن ان گهرائيء ڏي هلنداسين معاملو گهڻو اڳتي ويندو. اما حليمه اهي 30 مهينا جڏهن مدت جا پورا ٿيا ته الله جي حبيب کي سينگاري ٺاهي مڪي پاڪ ڏي کڻي آئي. ان وقت ۾ حضرت عبدالمطلب سائين موجود هو. رسول الله جي جيجل امڙ آمنه سائڻ به موجود هئي. سبحان الله. ان امڙ جي هنج ۾ اچي پيش ڪيائين، اما هي توهان جو ٻچڙو آ، ان ٻچڙي جي صدقي روز منهنجي گهر عيدون هون، روز منهنجي گهر ۾ خوشيون هون، ايترو ڪجهه مليو جو سوچي به نه پئي سگهان. هاڻي امانت توهان جي امڙ توهان ابي وٽ ڇڏڻ جي لاء وٺي آيم، هي ڇڏيون واپس هلي وئي. جڏهن واپس پهتي ته ٻه ڏينهن گذريا، پنج ڏينهن الله جي حبيب جي نه هجڻ جي ڪري پوء روئندي هئي. روئيندي هئي، ساريندي هئي ۽ اهي وري ساڳا ڏک اچي ويا. اهي ساڳيون پريشانيون انهن وري منهن ڪڍيا. پوء هڪڙي ڏهاڙي کٽ تي روئي پئي ويٺي امان حليما. سندن جو مڙس اچي مٿئون بيٺو. حليما ڇو ٿي روئين، ڇا ڳالهه آ؟ اهي اکين مان ڳوڙها هاري چئي ٿي ته سج اڀرندو نه هو، والضحيٰ جي چهري مبارڪ جي زيارت ٿيندي. پرينء کي کڻي ڇاتيء لائيندي هيم، ڀاڪر پائيندي هيم. منهنجا حبيب رات جو گڏ ها، منجهند گڏ، صبح جو گڏ ها. اڄ مان پرينء کي پنهنجي ابي امان جي حوالي ڪري، جڏهن هت پهتي هان ته منهنجي ڪکن ۾، منهنجي گهرن ۾ سرڪار جو نه هجڻ، اها زيارت نصيب نه ٿي ٿئي. ڳوڙها سڪن ڪيئن سڪن، وسن ۽ وهسن ڏهاڙي ڏسڻ لاء. ڏسان ڪونه ٿي تڏهين ٿي روئان. وسن ۽ وهسن ڏهاڙي ڏسڻ لاء ڏسي ڏسي آيون ته به تلاشون ڪن ڊاپيو نه ڊاپن پسڻ منجهئون پرينء جي اڄ پڻ اکڙين سڄڻ پنهنجا ساريا ڳلن تان ڳوڙهن جون بوندون بس نه ڪن سندي سڪ پرين لوڪ ڏٺي نه لهي پرديسين جو پيارو دم دم دلڙي ياد ڪري ٿي. اهو پيار ٿي ياد ڪيان ها اهي ڏک حضور جو گڏ هوندا ها اهو پيار وسري نه ٿو. پرديسين جو پيارو دم دم دلڙي ياد ڪري ٿي. ان رحمت وارو پيارو ادا هر دم دلڙي ياد ڪري ٿي. هر دم دلڙي ياد ڪري ٿي. ان پنهنجي پرين، پنهنجي محبوب، پنهنجي رحمت للعالمين حبيب جون جيڪي برڪتون منهنجي ڪکن ۾ ورهائي ويو هو، قدم مبارڪ منهنجي محبوب جا منهنجي ڪکن تي، منهنجي گهٽين ۾، منهنجي اڱڻ تي گهمندا ها. اڄ اهي رونقون، اهي فرحتون، اهي مهربانيون نه پئي ڏسان ته اکين مان ڳوڙها سڪن ڪو نه پيا. سندن جو مڙس چوي ٿو، حليما! پوء روء نه، گهٻراء نه، پريشان نه ٿيء. بنو هاشمي وڏا سخي هن، مهربان هن. اٺ تي چڙهه ته هل ته وري ان ٻچڙي کي وٺي اچون ڀلا. مهرباني ٿي پوندي. چي هاڻي اسان کي ڏيندا ئي ڪونه. اڳي ته هئي ٿڃ پيارڻ جي اميد. چي هاشمي سخي هوندا هن. اٺ تي ته چڙهه هلون ٿا. وري ٻيو دفعو اما حليمه اما آمنه سان جي ڪکن ۾ تشريف کڻي آئي. جڏهن ٻاهران در کان اندر ٽپي ته رحمت للعالمين اٿي بيٺا. امڙ کي ايندو ڏسي ان حليمه کي جو ڏٺئون ته ڊوڙندا آيا، ڊڪندا اچي پنهنجي امڙ کي ڀاڪر پائي اما حليمه جي هنج مبارڪ ۾ ويٺا. اما ڇو پريشان هئين، ڇو ٿي روئين، ڇو ڏکاري آن؟ اما آمنه ساڻ پڇي ٿي، او اما، او حليمه، او سعديه قبيلي جي ماء، ٻڌاء ته سهي ڇو آئي هئين، ڇو ٿي روئين؟ او اما، اوهان جي پاڪ ٻچڙي جون جيڪي فرحتون، رحمتون، جيڪي عزتون مليون، جيڪي مان مليا، ڇان مليا، وري جو اهي جدايون ٿيون ته اکيون روئن پيون، اکيون ڏسڻ جي لاء سڪن پيون، مهرباني ڪندينء ڪجهه ڏينهن جي لاء جي اجازت ڏين ته مان توهان جي ٻچڙي کي وٺي وڃان، وري پنهنجو ڳوٺ گهمايان، گهٽيون گهمايان، ان پنهنجي ڪکن ۾ رهايان. ته اما آمنه سائڻ کان اڳي ئي رحمت للعالمين امڙ کي ڀاڪر پائي اشارتن ٻڌائين پيا ته اٺ کي اٿار ته هلون. مان توسان هلندم ته اما آمنه ٿي چوي حليما منهنجي موڪل کان اڳ ۾ ئي منهنجو ٻچڙو تيار آ. جڏهن پاڻ هلڻ جي لئي توسان تيار ٿيو آ ته مان ڇو اعتراض ڪيان پر ايتري مهلت ڏي. هن جو ابو هن جو ڏاڏو هن وقت عبدالمطلب آ. حضرت عبدالمطلب پاڻ تشريف کڻي آيا. اما ڇا ڳالهه آ؟ دل گهري ٿي ته ٻچڙي کي ڪکن ۾ گهمايان مان توکي اجازت آ. رحمت للعالمين کي اٺ تي چاڙهي اما حليمه پنهنجي ڪکن ۾ پهتي. جيئن جو اتي اچڻ ٿيو ان ڪکن ۾ جو مهرباني ٿي ته حضور جي رحمت جتي به ٿئي ادا ڀلي آئين ڀلا پرين تنهنجا ٿورا لک هي غريباڻا ڪک اچي تو اجاريا آيا آس ٿيا منهنجا ٻاروچا ته ڀنڀور ۾ پسي پهر پنهل جي نينهون نيڻ ٺريا ۾ گوندر وسريا ۾ سکن شاخون ڪڍيون ادا پکين پئي پچار اڄ ڄام تماچي آيو مرڪن ملاحن جا مٿي ٻنڌين ٻار وڏي ڄام ڄمار جنهن مياڻيون موکيون ادا پو پکا پکاريو ڄام تماچي آيو گوندر لاهيو گندريون آتڻ اجاريو ڪينجهر قراريو سمو سام سڀن جي. سبحان الله سبحان. صرف ور جا بروهي ڀائر ته ڪونهن، منهنجو محبوب سڄي جهان جي سام آ. سڄي جڳ جي سام جهلي آيا، ڪي چئون هليو ۾ قافلو، کڻي کٿوريء بارو، ايندي مشڪ عنبر سين، واسيائين وڻڪارو، پو لٿو ڏيهه ڏڪارو، آهي عربيء ڄام جي. الله اڪبر هي ڪلاڪ کان ته ڪم اڳتي ٿو وڃي پيو ڪجهه گهڙيون ويهندؤ؟ جي سائين اجازت آهي. هلو ٺيڪ آ پوء درود پڙهايو ته بس ڪجهه منٽن جي غلامي ڏيون صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. حبيب الله. هاء هاء سڄي جهان جي سام کڻي آيا اي منهنجي محبوب رحمت للعالمين ڪنهن کي اچڻ سان تڪليف به ڪونه ڏني. اما آمنه سائڻ ٻڌائي ٿي ته منهنجون امڙيون منهنجون مائرون مڪي پاڪ جون ان وقت مون سان گڏ هيون. اڪيلي نه هيم. سڀني مدد جي آش ڪئي. ڪنهن چيو ته مان ڪپڙا سبرايا. مان ڪپڙا پهرايان، ڪنهن چيو ته مان پاڻي گرم ڪري رکيو آ ته وهنجاريان، ڪنهن چيو ته مان تيل ڦڻيون کڻي سرڪار کي سينگار ڪرايان، سڀ ڪنهن پنهنجو پنهنجو انتظام ڪيو، ڪنهن امڙ چيو ته مان ناڙي وڍڻ جو انتظام ڪيان، پر جيجل اما آمنه سائڻ فرمائي ٿي منهنجا حبيب جڏهن منهنجي ڪکن ۾ تشريف فرما ٿيا ته صرف هڪ روشنيء جي چمڪ ٿي، هڪ جهلڪ ٿي، مون ڏٺم ته خرج مني نور، منهنجي ڪکن ۾ هڪڙو نور چمڪي پيو ۽ ان نور جي چمڪڻ سان منهنجو گهر ته روشن ٿيو پر ڳوٺ جون گهٽيون گهٽيون بلند ٿيون، ان گهٽين کي روشنين ۾ ڏٺم پر اها روشني وڌندي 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 مٿي وڃي ڪري آخر ڦهلجڻ لڳي، ان روشنيء کي جو ڏٺم ته وڌندي وڌندي عراق ملڪ تائين ملڪ روشن ٿيا. عراق ملڪ جا محل ڏٺم، ماڙيون ڏٺم، ان ملڪ جا جبل پهاڙ ڏٺم، پر عراق ملڪ جي ٻاهران ريگستان ڏٺم، جبل ڏٺم، ان جهنگن ۾ اٺ چرندي ڏٺم، اٺن جي ڳچين ۾ ڳانيون پاتل هون. اما ساڻ فرمائي ٿي، ويٺي ڪکن ۾ هيم، حضور جي نور جي صدقي اٺ ته ڏسان پئي، پر اٺن جي ڳانين جا رنگ به سڃاڻان پئي. سبحان الله. تڪبير نعره رسالت نعره تحقيق سرڪار جي آمد آقا جي آمد. ايڏي وڏي جو مهرباني ٿي شام ملڪ کي ڏسان شام ملڪ جا محل ڏٺم ۽ پوء جو نظر ڪيان ته منهنجا محبوب ٻچڙا اچڻ سان اٿي بيٺا. سبحان الله. ابا ٻار جو ڄمندو آ ته گهڻن مهينن کان پوء اٿي بيهندو آ. هت ڄمڻ سان گهمندا آهن ڇا ڀلا؟ جي سائين ٻار جو ڄمي ته ڄمڻ سان ته نه اٿندو نه. اما آمنه ٿي فرمائي منهنجا محبوب اٿي بيٺا ۽ اٿي بيهي پنهنجو سڄو هٿ مبارڪ مٿي کنيو. صرف مٿي نه پر اشهد آڱر مبارڪ مٿي ڪري منهنجي محبوب زبان مبارڪ سان پاڻ پڙهن ٿا الله اڪبر الله اڪبر. اچڻ سان اهو آواز بلند ڪيو. هاڻ اهو آواز اڄ ڪاٿئون ملندو آ؟ جي سائين يا بانگ ڪڏهن ٻڌي اٿو؟ مسجد مان ايندي آ نه سائين. اهو حڪم آ ته جڏهن اهو آواز ٻڌو ته پوء هٽ پنهنجو بند ڪيو. اهو آواز ٻڌو ته اوطاق تان اٿو. اهو آواز ٻڌو ته پنهنجون ٻنيون زمينون ڇڏيو. ان آواز ٻڌڻ کان پوء توهان تي حق آ، فاسعوا الي ذڪر الله وذروا البيع ذلڪم خير لڪم ان ڪنتم تعلمون. سڀ ڪم دنيا جا ڇڏيو هليا اچو مسجد ڏي. رب جي آڏو جهڪي پوء توهان نماز پڙهو. اوهان نماز جي حفاظت ڪيو ته نماز توهان جي حفاظت ڪري. مديني جي سائين فرمايو جيڪڏهن غريب ٿي وڃي، قرض وڪوڙي وڃن، پريشانيون وٺي وڃن، مائٽ توکان الڳ ٿي وڃن، دوست جدا ٿي وڃن، جڏهن سڀ سنگ سڀ سور گڏجي پون، سڀ درد گڏجي پون، ڪڏهن درد ايندا آهن چارئي پاسا، ويچارڙي مائي سسئي جو جبلن ۾ ٿڪجي پئي، پوء پئي چئي ته ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ٽنهي ڏنا ڏک. هڪ ڏک هجي ته ٻڌايان. هاڻي ڏاگها به ڏک ٿا ڏين، ڏير به ڏک ٿا ڏين ته ڏونگر به نٿا ٺهن. هن جبلن جو ڪهڙو ڏوهه ڪيو ٿمي؟ چئي ٿي ڏاگهن، ڏيرن، ڏونگرن، ٽنهي ڏنا ڏک، سي سڀ ڀانئيم سک، هڪڙي ڪارڻ هوت جي. او منهنجا سائين! ڪڏهن ڪڏهن درد گڏجي پوندا آهن. حضور فرمايو، جڏهن مائٽن جا ڏک، دوستن جا ڏک، ٻنيون زمينون بنجر ٿي وڃن، قرض چڙهي وڃن، سڀ ڏک اچي گڏجي پون ته پوء هڪڙو ڪم ڪر، منهنجا آقا ڇا ڪيان؟ پاڻ فرمائن ٿا، صبح جي نماز جماعت سان پڙهه. سبحان الله. فجر جي نماز جيڪا آهي، هڪ علائقي ۾ منهنجو وڃڻ ٿيو، اتفاق اهڙو ٿيو جو ڏينهن به اتي گذريو ته رات به اتي هڪ ئي اوطاق تي. پوء ٻيپهري به انهن جي اوطاق جي مسجد، ٽيپهري به اتي، مغرب، سومهڻي، رات کان پوء جڏهن فجر تي اٿياسي ته صبح جي نماز ۾ سڄو ڳوٺ مسجد ۾. سبحان الله. انهن کان پڇيو ڳالهه ته ٻڌو، ڪلهه کان وٺي نه ٻيپهريء ۾ آيؤ، نه توهان مغرب ۾، هاڻي صبح جي نماز ۾ سڄو ڳوٺ مسجد ۾. او سائين، صبح جي نماز ۾ روزي ملندي آ، ٻيا وقت ته پنهنجا ڪم، روزيء وٺڻ واري ٽيم تي به نه اچون. انهيء ٽيم تي جهول ڦهلائيندا آهيون، انهيء ٽيم تي اسان پنهنجي جهولي کڻي ايندا آهيون. الله جو واعدو آ، فجر جي نماز جماعت سان پڙهو ته مان توهان جي روزيء ۾ برڪت فرمايان. هت ته عزت ملندي، پر قيامت ڏينهن جنت ڏي نمازي ناز سان هلندا. قيامت ڏينهن جنت ڏي نمازي ناز سان هلندا. اتي هن بي نمازن ۽ مٺن خارن جو ڇا ٿيندو منهنجا الله محشر ۾ سزا وارن جو ڇا ٿيندو تون آ نيڪن جو پاسو پر گنهگارن جو ڇا ٿيندو منهنجا الله محشر ۾. سبحان الله. هاء هاء هڪڙو ننڍڙو معصوم ان شڪارپور ضلعي جو هو بروهي اچي منهنجي اڳيون ويٺو چيائين مهرباني ڪيو توهان قرآن پڙهايوس ته مان توهان کي بروهيڪي سيکاريس. هلو ٺيڪ آ مڙئي هڪ ڪجهه ڏي ڪجهه وٺ هاڻي ڪجهه ته هڪ ٻئي کان سکون. الله سائين توهان جي روزي ۾ برڪت ڏي. ماشاءالله هن جو توهان جو نالو به ڏاڍو ڀلو آ. ڀلو نالو رکيو ٿي حسين جي سائين. ماشاء الله رسول الله جي نواسي جو نالو آهي ان نالي تان جڳ ٺري پوندو آ. منهنجي محبوب جو پاڪ ٻچڙو هو نواسي رسول جگر گوشي بتول حضرت امام حسين جيڪو جنت جي جوانن جو سردار آ. حضور هڪڙي موقعي ۾ مديني پاڪ جي گهٽين مان جو گذرن ته ننڍا ٻار پيا راند کيڏن. پاڻ بيهي رهيا. ٻارن کان پڇيو ڇا ٿا ڪيو؟ چيائين راند ٿا کيڏون. پاڻ فرمايائين راند جو ڪو نالو ته هوندو نه. ڪهڙي راند ٿا کيڏو؟ مون ننڍڙن ٻارن کان پڇيو، پٽ ته روز ڇو گڏ ٿيندا آهيو جي راند کيڏندا آهيون؟ مون چيو راند ڪهڙي؟ مون کي چيائون ته هڪي ٻڌي. هلو ٺيڪ آ توهان ڀلي هڪي ٻڌي ڪيو. اهڙي طريقي سان حضور ان ٻارڙن کان پڇيو، چيائين اسان هتي ڊڪندا آهيون، پڪڙيندا آهيون. پاڻ فرمايو هڪڙي ننڍڙي کي ڀلا پوء ٺيڪ آ تون ڊڪ ته مان توکي پڪڙيان. ننڍڙو ٻارڙو ڊڪڻ لڳو، حضور ان جي پٺيان لڳي پيا. ڊڪندي ڊوڙندي هلندي هلندي تان ته ان کي ڪلهي تي هٿ مبارڪ رکي ان کي ڀاڪر پائي سرڪار پنهنجي هنج مبارڪ ۾ مٿي کڻي واپس ٿا اچن. ان جي چهري تان پسينو اگهن پيا، رخسار ان جا صاف پيا ڪن، ان جي جسم تان مٽي ڌوڙ غبار کي لائن پيا. اصحاب قطارون ڪري بيٺا، آقا هي ڪير آ، هي ڪنهن جو ٻار آ، جنهن سان توهان ايترو پيار ٿا ڪيو، جنهن سان گڏ کيڏڻ تي اچي ويا هو، جنهن کي هنج ۾ کڻي توهان پيار ڪيو ٿا. حضور جي اکين ۾ لڙڪ اچي ويا. فرمائن ٿا، هن ننڍڙي جي لاء ائين نه پڇو ته ڪير آ، ڪنهن جو ٻار آ، ڇو ٿو پيار ڪيان. پيار ڪرڻ جو هڪڙو ئي سبب آ جو اڳئين ڏينهن تي مون ڏٺم انهن ٻارن جي وچ ۾ منهنجو گلاب جو گل منهنجي ڪلهن جو سوار حسين به گڏ هو. هي پاڻ ۾ ڊڪن پيا. اهو ننڍڙو منهنجي پاڪ حسين کي پڪڙي پيو ڊڪي پيو. پوء جڏهن منهنجو ٻچڙو اڳتي ڊڪي هليو ويو. مون ڏٺم ته هي ننڍڙو منهنجي ٻچڙي جا جتي قدم مبارڪ لڳن پيا، انهي جڳهه تئون مٽي کڻي اها چمي پنهنجي اکين تي پيو رکي، جيڪو منهنجي پاڪ ٻچڙي جي قدمن جي مٽي چمندو آ، مان رحمت وارو نبي هنج ۾ ڪري ان کي چمندو آهيان. سبحان الله. الحمدلله تمام ڀلي ڳالهه الله حسين ۾ برڪت ڏيندو باقي هنن محفلن ۾ ويهبو آ ته پو مٿي تي ٽوپي پائيندا ڪيو مسجد ۾ ڪاٿو ۽ ڀڪ ۾ ويجهي آ هاڻي درود پڙهو ته دعا کي ويجها ٿي وڃون صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله اڪبر اما سائڻ ٻڌايو ته اچڻ سان اٿي بيهي الله اڪبر ۽ اچڻ سان وري سر مبارڪ سجدي ۾ ۽ اهو سجدو ٻي پهريء جو نه هو اهو سجدو جمعي نماز لاء نه هو ان سجدي ۾ اما حضور ڇا چيو چي منهنجي پرينء جي زبان مبارڪ تي جيڪي لفظ جاري ها امتي امتي لب پي جاري رها امتي امتي لب پي جاري رها امتي تيري قسمت پي لاکون سلام مصطفيٰ جان رحمت پي لاکون سلام. ڪڏهن ڪڏهن غلام ائين به چوندا ها، آقا ويهون ٿا ته ڳالهيون اهڙيون ٿا ڪيو عقل سمجهي نه ٿو سگهي. هڪڙي غلام اٿي بيهي پڇيوسين، ڀلا هڪڙي مهرباني ڪندؤ، توهان کي نبوت ڪڏهن ملي؟ ائين ته سمجهي نه ٿا سگهون. حضور فرمايو، اهو اٿي بيهي ٻيو دفعو ته پڇ ڇا چئي؟ سائين توهان کي نبوت ڪڏهن ملي؟ حضور فرمايو، ڪڏهن هئي ئي ڪانه. جيڪا ڪڏهن، جڏهن، اڄ، سڀاڻي، ڪلهه، اهو ڪم سج کان پوء ٿيو آ. جڏهن سج چمڪيو ته پوء ڏينهن ٿيو، رات ٿي. اگر ڏينهن ٿيو ته اربع ٿي، آچر ٿيو، جمعو ٿيو، خميس ٿي، اڱارو ٿيو، ڇنڇر ٿيو، اهي سڀ انگ اکر تلڪ الايام نداولها بين الناس معاملو بعد ۾ بڻيو آ. حضور جي ذات فرمايو ته منهنجو معاملو اڳي آ، ڪڏهن ته ڪيترو اڳتي آ. پاڻ الله جي حبيب جيڪو ٻڌايو هو ته ساهڙ جا سينگار ازل کئون اڳي هئا، نڪي ڪن فيڪون هئي، نڪي ٻي پچار، نه سج هو نه چنڊ هو، هئي اوندهه انڌوڪار، پوء محبت ساڻ ميهار، لايائين لطيف چئي، تون آدم کان به آهين اول، هتي بڻجي تون آئين ختم رسل، آقا تون آدم کان به آهين اول، هتي بڻجي تون آئين. ختم رسل پيدا ڪونه ڪيو رب تنهنجي مثل ڪو عالم ۾ انسان نبي پيدا ڪونه ڪيو رب تنهنجي مثل ڪو عالم ۾ انسان نبي تنهنجي شان مٿان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي. سبحان الله. وفادار محبوب جو ميلاد آ. رحمت واري حبيب جون مهربانيون، عنايتون، ڪرم نوازيون ڳڻيندا هون، جڳ کي ڏسيندا هون، پوء دعوت ڏيندا هون، ڪس ته ڪونه لڳي اٿو، توهان به اچو، توهان به ويهو، هنن ڪچهرين مان وٺو اچي، پر جي نٿو اچي سگهين ته پوء ڀتيون نه ڪڍو. روڪ نه، خدا جي خلق کي ٽوڪ نه. ڇا پرايو ٿي، ڇا مليو ٿي انهن اجاين ڳالهين منجهان. اڄ به موقعو ٿي موٽي آ، هليو آ، جنهن محبوب جي صدقي جڳ ٺهيو آ. تنهنجون عزتون، هي درس تبليغون سڀ صدقي حضور جي هن. ان پرينء جي ميلاد سان، جشن سان، عيد سان تنهنجون اٽڪلون. ڀٽائي صاحب ٿو فرمائي ته هر دم ڪن هر نام ڌون ڏهاڙي ڌوتيا. پڙهي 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 سڄو ڏينهن پنهنجي ان رڳو ڇنڊ ۾ پر آخر ڇا ٿيندو؟ چئي ٿو هر دم ڪن هر نام ڌون ڏهاڙي ڌوتيا من نه گڏيئون ميم سين ڪوڙا ڪن ڪلام بنا محمد ڄام ڪم نه ايندو ڪو ٻيو. ان پرينء جي عيد ميلاد جي خوشي ڪر. رسول الله جا جشن ملهاء، ان رحمت تي خوش ٿي رب جو شڪر ڪر، ذڪر ڪر، پر توهان تي حق آ، سڀ گڏجي پئو، پر جي نه به ايندؤ ته فرق نه پوندو، ڇو ته قرآن سمجهائي ٿو، فرمائي ٿو، يا ايها الذين آمنوا من يرتد منڪم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه اذلة علي المؤمنين. ڀلي نه ڪيو سڀ ڦري وڃو من يرتد منڪم عن دينه ڪوئي فرق نه پوندو فسوف يات الله بقوم توهان نه ڪندو ته ٻيا اچي ويندا منهنجا الله جيڪي ٻيا ايندا ته ڪير هوندا ذلت علی المؤمنين اهي مؤمنن جي آڏو نوڙت ڪندا. جهڪڻ وارا هوندا، ادب وارا هوندا ۽ ادب وارو ئي کٽيندو آهي، ادب جو حڪم به تعظيم جو آهي، انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بڪرة واصيلا. ادب جو حڪم آ، تعظيم جو حڪم آ، محبت پيار ڪرڻ جو حڪم آ ته پوء پنهنجي پرينء سان پيار ڪر، حضور سان محبت رکو، ان محبت جي صدقي ۾ باقي ڪم پاڻ مرادو ٺهي پوندا. هن وقت ۾ دنيا ۾ ڏسندا هون اڄ ته سوشل ميڊيا ڊجيٽل دور ٿو هلي پيو، اڄ ڪول ٿي چري به اسڪرين تي اچي ٿي وڃي پئي، مختلف سڀ ڪو پنهنجا ڏينهن ملهائيندو آ، ڪو اٿندو ادا ڇاهي چي هارين جي حقن جو ڏينهن آ. اڄ عورتن جي تحفظ جي عزت جو ڏينهن ٿا ملهايون. اڄ جشن جي ملڪ جي آزاديء جو ڏينهن ٿا ملهايون. اڄ اسان هن ڌرتيء جي مٿان مزدورن جو ڏينهن ٿا ملهايون. مختلف ڊي ملهايا ويندا آهن. اڄ ڪشمير جو ڏينهن ٿا ملهايون. او منهنجا ابا! اگر جيڪڏهن هن وقت به هارين جا حق سلامت هن، اڄ جيڪڏهن مائرن جون عزتون سلامت آهن، اڄ جيڪڏهن ملڪن جون بقائون سلامت آهن، اڄ جيڪڏهن تنهنجي منهنجي وچ ۾. اهي سڀ عزتون، اهي برڪتون، نياڻين جون جيڪڏهن رحمت واري حبيب جي صدقي اهي عزتون سلامت رهيون، اهي حق بلند رهيا. اڄ به جيڪڏهن ابي امان جي عزت کي بلند ڪرڻ، منهنجي محبوب ٻچن جون عزتون بلند ڪرڻ جي لاء، حق حقوق کي بيان ڪرڻ جي لاء سڄو جڳ بعد ۾ آ، جيڪڏهن ڪم ٺهيو آ ته صدقي رسول الله. حضور جي صدقي مهرباني ٿئي پئي ته ان پرينء سان نڀاء، ان محبوب جي دربار ۾ اچ، باقي ڪم ٺهي پوندا. ته پوء امان سائڻ فرمايو ته پرين اٿي بيهي الله جو حمد پڙهي سجدو ڪري امت جي لاء دعا گهريائون ۽ پوء جو مون ڏٺو ته منهنجي گهر ۾ به جشن. اڪيلي ڪانه هيم. منهنجي گهر ۾ ڏٺم ته ان وقت ۾ آسمان کان ملائڪ به قطارن ۾ لهن. حورون قطارن ۾ لهن پيون منهنجي ڪکن ۾. الله جي نبين جي آمد منهنجي ڪکن ۾. چارئي پاسا چراغان ٿيا. منهنجي گهر ۾ جشن ٿيا، عيد ٿيا، فرحتون ٿيون، عزتون ٿيون ۽ آواز صرف هڪڙو ئي هو. منهنجي گهر ۾ ڳالهه صرف هڪ ئي، هڪ جي ڳالهه هڪ، سڀن جي زبانن کان جيڪو نڪري پيو، پکي به ڳالهه اها پيا ڪن، جانور به اها ئي ڳالهه پيا ڪن، آسمان کان فرشتا اچن ته ڳالهه انهن به ساڳي ڪئي، حورن غلمانن به هڪ ئي آواز ڪيو، چارئي پاسا مڪي پاڪ جي گهٽين مان، لئين مان، لوڙهن مان، ڪرڙن ڪنڊن منجهان، واريء جي دڙن منجهان هڪ ئي آواز ٻڌان پئي، امان ڀلا اسان کي به ته ڏس، اهو ڪهڙو آواز ٻڌئي، جي سڀ گڏجي پيا چون، آيا گهر آمنه جي، آيا گهر آمنه جي، حضرت حبيب آيا، پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا، پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا. هاڻي جنهن جا نصيب بڻيا آهن محبوب جي صدقي، اهو هورڙيان هورڙيان چئي، ڀر وارو ڀلي نه ٻڌي. جيڪي گڏ ويٺا آهن اهي نه ٻڌن، ملائڪ ٻڌندا، سڀ رڳو چپ کوليو، آيا گهر آمنه جي، آيا گهر آمنه جي. ادا هاڻي توهان به چئو ته سڀ برڪتون ٿي وڃن، هورڙيان هورڙيان، اڄ پڙهه سڀاڻي تنهنجي مرضي آ. آيا گهر آمنه جي، آيا گهر آمنه جي. حضرت حبيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا آيا گهر آمنه جي آيا. سڀ گڏجي نه ته وري زيرو کون ٿا هلئون رات هت ٿا ٽڪئون ڀلي صبح ٿئي چئو. آيا گهر آمنه جي آيا گهر آمنه جي حضرت حبيب آ حبدار ڪاڏي ويو نالو ئي ڏاڍو ڀلو الائي ڪنهن جو حبدار آ اڄ کڻي سڀني جو حبدار ٿي وڃ. آيا گهر آمنه جي آيا گهر آمنه جي حضرت حبيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا آيا گهر آمنه جي آيا گهر آمنه جي موقعا ميلاد ٿي ويا ڌرتيء تي ڌوم ڌما من هن مسڪينڙن جا پائي عربيء جي اما ادا موقعا ميلاد ٿي ويا ڌرتيء تي ڌوم ڌما من هن مسڪينڙن جا پائي عربيء جي اما من هن مسڪينڙن جا پائي عربيء جي اما گلڙن جا هار ٺاهي گلڙن جا هار ٺاهي گلڙن جا هار ٺاهي گندڙا غريب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا آيا گهر آمنه جي آخر توئين آيا گهر آمنه جي حضرت حبيب آيا پهرين نمبر ۾ تنهنجا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا پهرين نمبر ۾ تنهنجا منهنجا نصيب آيا تنهنجا نصيب آيا منهنجا نصيب آيا جڳ جا.